خىتاي شەرقىي تۈركىستاندا سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈشنى كۈچەيتىش بىلەن تەڭ توختىتىلغان ئۈرۈمچى ئىستانبۇل ھاۋا لىنىيەسى ئارىدىن 8 يىل ئۆتكەندىن كېيىن قايتا ئېچىلماقچى بولغان. خىتاي كۈندىلىك گېزىتىنىڭ 2-ئاۋغۇست خەۋەر قىلىشىچە، بۇ يىل 17-ئاۋغۇستتىن باشلاپ خىتاي جەنۇب ئاۋىئاتسىيە شىركىتى ئۈرۈمچى بىلەن ئىستانبۇل ئارىسىدا بىۋاسىتە ئۇچۇش لىنىيەسىنى ئاچىدىكەن. خىتاي شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى پەردازلاش ئۈچۈن مۇھاجىرەتتىكى بىر قىسىم ئۇيغۇرلارنىڭ شەرقىي تۈركىستانغا قايتىشىغا يېشىل چىراغ يېقىپ بېرىۋاتقان بىر پەيتتە، ئۈرۈمچى ئىستانبۇل ھاۋا لىنىيەسىنىڭ ئەسلىگە كەلتۈرۈلۈشى دىققەت قوزغىماقتا. يېقىنقى ئايلاردا خىتاي بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدىكى زىددىيەت كەسكىنلىشىۋاتقان بىر شارائىتتا، گېرمانىيە فىلىپپىن بىلەن مۇداپىئە ھەمكارلىق كېلىشىمى ئىمزالاشقا قوشۇلدى. گېرمانىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بورىس پىستورىيۇس ۋە فىلىپپىنلىق مەنسەپدىشى گىلبېرتو تېئودورو قوراللىق كۈچلەر ئوتتۇرىسىدا ئۇزۇن مۇددەتلىك مۇناسىۋەت ئورنىتىپ، ئىككى تەرەپلىك قورال-ياراغ ھەمكارلىقىنى كېڭەيتىش ۋە ئورتاق تۈرلەرگە قاتنىشىش پۇرسىتى ئۈستىدە ئىزدىنىشكە ۋەدە بەردى. مانىلا بىلەن بېرلىن ئارىسىدىكى بۇ كېلىشىم يېقىنقى ئايلاردا خىتاي بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدىكى زىددىيەت كۈچەيگەن بىر پەيتكە توغرا كەلدى. يېقىندا خىتاي بىلەن فىلىپپىن ئارىسىدا جەنۇبىي خىتاي دېڭىزىدا ھەربىي پاراخوت ۋە خادىملارنىڭ سۈركىلىشلىرى يۈز بەرگەن ئىدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئىمزالىغان دۆلەتنىڭ جاسۇسلۇققا قارشى ئىستراتېگىيەسىدە رۇسىيە، خىتاي، ئىران ۋە شىمالىي كورېيەنى ئاساسلىق جىنايەتچىلەر دەپ كۆرسەتكەن ھەمدە رۇسىيە بىلەن خىتاينى ئەڭ ئېغىر ئىستىخبارات تەھدىتى دەپ بېكىتكەن. ئەمما بۇ ھۆججەتتە خىتاي بىلەن رۇسىيەنىڭ تېخىمۇ كۆپ تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىنى قوزغاۋاتقانلىقى، ھەتتا ئامېرىكىنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن باشقا دۆلەتلەر بىلەن بىرلىكتە ھەمكارلىشىۋاتقانلىقى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بېرىلگەن. ھۆججەتتە ئامېرىكىنىڭ ئاساسلىق رەقىبلىرىنىڭ ئۆزئارا ھەمكارلىقىنى تېخىمۇ كۈچەيتكەنلىكى، بۇ سەۋەبلىك ئۇلار شەكىللەندۈرگەن تەھدىتنىڭ تېخىمۇ زورايغانلىقى تەكىتلەنگەن. ھۆججەتتە يەنە خىتاي، رۇسىيە ۋە ئىراننىڭ نۇرغۇن ئىستىخبارات پائالىيەتلىرى يەنىلا بايقالماي قالدى دېگەنلەر قوشۇمچە قىلىنغان. خىتاينىڭ غەربىي جەنۇبىدىكى سىچۈەن ئۆلكىسىدە يۈز بەرگەن كەلكۈن ۋە تاغ گۈمۈرۈلۈپ چۈشۈش ۋەقەسىدە تۆت ئادەم ئۆلگەن، 23 ئادەم يوقاپ كەتكەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، سىچۈەن ئۆلكىسىدە يۈز بەرگەن كەلكۈن سەۋەبىدىن رايوندىكى بىر كۆۋرۈك ئۆرۈلۈپ كەتكەن ۋە بىر قىسىم قۇرۇلۇشلار بۇزۇلغان. يەرلىك دائىرىلەر ئاپەت سەۋەبىدىن تۆت كىشىنىڭ ئۆلگەنلىكىنى، 23 كىشىنىڭ يوقاپ كەتكەنلىكىنى بايان قىلدى. ئۇكرائىنا دۆلەت مۇداپىئە ئارمىيەسى ئاكياردا رۇسىيەنىڭ قارا دېڭىز فلوتىغا تەۋە 300 مىليون دوللارلىق سۇ ئاستى پاراخوتىنى چۆكتۈرگەن. ئۇكرائىنا ئارمىيەسى باش شتابىنىڭ 8-ئاينىڭ 3-كۈنى قىلغان باياناتىدا، ئۇكرائىنا مۇداپىئە قىسىملىرىنىڭ قىرىمنى ئىشغال قىلغان دۈشمەن سۇ ئاستى پاراخوتى ۋە S-400 تىپلىق باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسىنى ئېتىپ چۈشۈرگەنلىكى بىلدۈرۈلدى. ئامېرىكا، ياۋروپا ۋە ئاسىيا ئاۋىئاتسىيە شىركەتلىرى ئوتتۇرا شەرقتىكى يېقىن ئۆزگىرىشلەردىن كېيىن بىخەتەرلىك ئەندىشىسىنى باھانە قىلىپ، ئىسرائىلىيە ۋە لىۋانغا ئۇچىدىغان ئاۋىئاتسىيە لىنىيەسىنى ۋاقتىنچە توختاتتى. خاماس سىياسىي بيۇروسىنىڭ رەئىسى ئىسمائىل خانىيە سۇيىقەستكە ئۇچرىغاندىن كېيىن، جىددىيلىكنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، ئىراننىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىش مۇمكىنچىلىكى سەۋەبلىك، ئىسرائىلىيەگە ئۇچىدىغان نۇرغۇن ئايروپىلانلار ئەمەلدىن قالدى. نەتىجىدە، ئىسرائىلىيەنىڭ بېن گۇرىيون ئايرودرومى قۇرۇق قالدى.